پيدا ٿين ڪين ها آنا اهي وائي، ٽڪرا ڪيون دين کي ڀڃي هيڪڙائي، پاڻي وڌئون کير ۾ نه ٿر نه ٿڌائي، مانڌاڻي مانڌاڻ جي گمراهن گهمائي، اچي پسند الله کي هنن ۾ ڄائي، انما المؤمنون اخوة اوڳاهي آئي. گهر مؤمنن جو هڪڙو آ تنهن ۾ لڙائي، ڪي شيعا ڪي سني ڪي قادياني مرزائي، ڪي رافضي ڪي خارجي ڪي نافذي، ڪلفت وئي کائي، پارٽيون ٺاهيون پيٽ لئه ها ملن ۽ ذاڪرن مچائي، جانان چنچي جائي تن کي گهوٽ لڌائي ڇڏيو گهر مان. رڳو ملان ملو ناهه پر ذاڪر ڀي آ ملو، هوڏ ٻنهي جي هٿ ۾ جيئن ڪڪڙ سنهو ٿلهو. ملان جائو ورثي تي ته ذاڪر ڦيهيء تي کليو، دين ڇڏيائون دنيا لئه وڪڙ ڏيئي ولو، آهن ٻيئي ڀل راهه کان رڳو هڪڙو ناهي ڀلو، ملان آري مولا عليء کئون ذاڪر تن اصحابن کان چلهو، جانڻ چنچي سو رليو دوئي جنهن جي دل ۾. واه سائين واه صوفين جي باري ۾ سائين صوفين جي باري ۾. صوفي ڪوٺائين ته صفا ٿي، نه ته ميان ڪر تون معاف، صوفين صحن صفا ڪيا، سامين صافا صاف، تون رکيون گند گهر ۾، ٿو لنبي هڻين لاف، دوئي جي دل ۾، پالين ٿو پوڙاف، لعنت الله علي الڪاذبين، اهو ڪوڙن مٿان ڪاف، جانڻ چن نٿو چوي، چيو مولا منجهه مصاف، هر ڪو ڄاڻي آپ، تون ڪک نه رکجانء ڪنڊ ۾. سڏائي صوفي مذهب رکي من ۾، هو ڪاذب آ ڪوفي، چمچي بازي چت ۾، هو لڳڙ آ لوسي، جانڻ چمچي لا مذهب صوفي، ڪروڙن ۾ ڪو لڀي. هڪڙا سچا صوفي، ٻيا آهن ڦوسي، ٽيا آهن ٽوشي، آن انهن منجهه آهيان هڪ ڀنگياڻي بوئسي، جانڻ چن پنهنجي جيء ۾، وڃي ٿيو آ جاسوسي، خوء جيڪا خاصي، سا مون کي منجهائون معلوم ٿي. واه سائين واه واه سائين واه. هڪڙا فقير ٻيا فقطير ٽيان آهن ڦڪي آن انهن منجهه آهيان چري جنگ چڙهي پورب ٿيندا پڌرا تور جٿي تڪڙي مون کي انهي ڏينهن لئه آهي موت ڦڻي ڏوهن ڏيل لڪايو جو مون منجهه گهٽ گهڻي وحده لا شريڪ له يا لنبي يا لڪڙي جانڻ چنچي ڇڪڙي شل قادر ڪنهن کي نه وجهي.